الحمد لله، الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. يا رسول الله انظر حالنا، يا حبيب الله اسمع قالنا، إنني في بحر هم مغرق، خذ يدي سهل لنا إشكالنا. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد، بارك وسلم وصلوا عليه. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. نہایت ہی واجب الاحترام اڄ دی پاکیزہ، روحانی، نورانی، بابرکات محفل ذکر رسول و محفل ذکر اولیاء، تمام دوست احباب الحمدللہ تشریف فرما ہے۔ خصوصی صدارت پیر طریقت، رہبر شریعت، آفتاب ولایت، قبلہ حضور محترم المقام، عزت مآب قبلہ حضور محترم پیر خواجہ محمود احمد اویسی صاحب دامت برکاتہم العالیہ۔ الحمدللہ، آپ دی زیارت اساݙے واسطے ذریعہ نجات ہے۔ آپ دے نال کلام کرنا اساݙے واسطے ذریعہ مغفرت ہے۔ نورانیت، روحانیت، علم و عمل دے پیکر، عظیم شخصیت دے مالک اپݨے سامݨے تشریف فرما ہن، جنہاں دا دیدار وی ساݙے واسطے دین و دنیا دے اندر کامیابی دا راز ہے۔ الحمدللہ۔ الحمدللہ، ذکر رسول دی محفل ہے اور عظیم الشان علماء کرام وی تشریف فرما ہن، ثنا خوان مصطفیٰ وی تشریف فرما ہن۔ میں ہک آخری ڳالھ کریساں، اوندے بعد انشاءاللہ 2، 4 منٹ دی حاضری والی اجازت چاہساں۔ علامہ مولانا اعجاز احمد اویسی صاحب، تقریباً 98، 90، 91 دے اندر اساں کٹھے جامعہ غوثیہ دے اندر پڑھدے ہاسے۔ اللہ تعالیٰ انہاں کوں ہمیشہ کامیابی عطا فرماوے۔ حضرت مالک بن دینار رحمۃ اللہ تعالیٰ علیہ فرمیندے کہ میرا مناظرہ ہک دہریہ دے نال تھی ڳیا۔ دہریہ اللہ تبارک و تعالیٰ دی وحدہ لا شریک دی وحدانیت، میرے پاک رب العالمین کوں منݨ توں انکار کر ݙتا۔ آپ نے فرمایا، میرا مناظرہ تھیا، میں اوکوں بڑے دلائل پیش کیتے، لیکن او مناظرے دے اندر میکوں قابو نہ ݙتا، انہیں انکار کر ݙتا، جواب ݙے ݙتا۔ آخر کار حتیٰ کہ آخری الفاظ آپ نے فرمایا، دہریہ، توں اگر پاک خدا کوں نہ تسلیم کریندا، نہ منیندا، تاں ول ایندا حل ایہو ہے، توں دلائل کوں وی تسلیم نہ کریندا، توں جناب والا وحدہ لا شریک دے ذکر کوں وی تسلیم نہ کریندا۔ اوندا حل ایہو ہے جو ہک جگہ تے بھا کوں ٻلیندے ہیں، بھا جیڑھے ویلے ٻل ویسی، توں وی اپݨا ہتھ بھا دے اندر سٹ ݙیویں، میں وی اپݨا ہتھ بھا دے اندر پا ݙیساں۔ جیندا ہتھ بچ ڳیا، او سچا ہے، جیندا ہتھ سڑ ڳیا، او جھوٹا ہے۔ دہریہ تیار ہو ڳیا۔ اللہ اکبر۔ چکھا مارا، بھا جلائی، بڑا زور دی، جناب والا، اوندے اندر اڳ، لکڑی کافی تعداد دے اندر۔ جیڑھے ویلے چکھا تیار تھیا، آپ نے فرمایا، دہریہ نے میرے ہتھ دے اندر ہتھ ݙتا۔ ڈہری آکھݨ لڳا، سئیں، جیڑھا مقصد ہے، جیڑھی شرط ہے، او پوری کرݨ واسطے تیار ہے۔ اللہ اکبر۔ حضرت امام مالک دینار رحمۃ اللہ تعالیٰ علیہ نے فرمایا، جیڑھے ویلے انہیں ہتھ میݙے ہتھ وچ ݙتا، اساں نے بھا دے اندر ہتھ رکھا۔ جیڑھے ویلے بھا دے اندر ہتھ رکھا نا، خدا دی شان ݙیکھو، خدا دی قدرت ݙیکھو، اللہ تبارک و تعالیٰ دی محبت ݙیکھو، نہ او بدبخت ہتھ سڑا تے نہ میرا ہتھ سڑا۔ اللہ اکبر۔ نہ او دہریہ دے ہتھ کوں بھا لڳی، نہ میرے ہتھ کوں کجھ تھیا۔ میں اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ عالیہ دے اندر عرض کیتی، یا اللہ، میں حق تے ہاں، میں سچ تے ہاں، اے جھوٹا ہے، اے لعنتی ہے، بدبخت ہے، مگر ایندے ہتھ کوں وی بھا نے نہیں ساڑا، میرے ہتھ کوں وی بھا نے نہیں ساڑا۔ ماجرا کیا ہے؟ اللہ نے فرمایا، سوہݨیا، ایندا ہتھ جو تیرے ہتھ وچ ہے، میں تیری طرف ݙیکھاں، ایندے انکار دی طرف ݙیکھاں۔ اللہ اکبر۔ اللہ نے فرمایا، سوہݨیا، میں تیرے ہتھ دی طرف ݙیکھاں یا ایندے انکار دی طرف ݙیکھاں؟ فرمایا، ایندا ہتھ چھوڑݨا تیرا کم ہے، ساری بھا دا جلاوݨا اللہ تبارک و تعالیٰ دی طرف اوندا کم ہے۔ حضرت امام پاک نے جیڑھے ویلے ہتھ چھوڑا، آپ دا ہتھ ثابت، صحیح سالم، بالکل تندرستی دی حالت دے اندر صحیح رہا، لیکن دہریہ نے جیڑھے ویلے بھا دے اندر ہتھ پاتا، اللہ اکبر، فوراً ہی سڑ ڳیا۔ جھوٹا ہئی، لعین ہئی، لعنتی ہئی۔ تے یقیناً اگر ایہو ہتھ کہیں سچے دے ہتھ وچ تھی ونڄے تاں اللہ تبارک و تعالیٰ دی بہت ہی رحمتاں دا نزول تھیندا ہے۔ تے یقیناً ٹائم مختصر ہے اور میں انہاں ڳالھیں دے اتے تہاݙے کولوں اجازت گھنساں۔ جتنی وی حاضری اللہ تبارک و تعالیٰ نے پیش کرݨ دی توفیق عطا فرمائی ہے، اللہ تعالیٰ اپݨی بارگاہ عالیہ دے اندر قبول فرماوے۔ آمین ثم آمین۔ وما علینا الا البلاغ المبین۔ منہ ابلیس دا پھٹا راہسی، رنگ ایویں اݨ ݙٹھا راہسی۔ منہ ابلیس دا پھٹا راہسی، رنگ ایویں اݨ ݙٹھا راہسی۔ ہک واری ناں گھن پاک نبی دا، سارا ݙینہہ منہ مٹھا راہسی۔ ہک واری ناں گھن پاک نبی دا، سارا ݙینہہ منہ مٹھا راہسی۔ مختصر حاضری واسطے تشریف گھن آسن حافظ احمد فراز اویسی صاحب۔